In the year 2000, an uprising began in Palestine. Like most Americans, Allison Weir, the editor of a small-town newspaper in California, knew very little about the conflict, other than what she had gleaned from the evening news or newspaper headlines. Neither a Muslim nor a Jew, she nevertheless became more curious about the topic of the Palestinian uprising. And as she researched it, she became increasingly suspicious that the American media were not telling us the whole story. Months later, she traveled to the occupied territories as an independent journalist to find out for herself what the U.S. media seemed to be omitting. 5 years ago, I guess it was, I knew almost nothing about Israel and Palestine. I skimmed the headlines on the topic, I accepted the confusion of what I read, and like most people, I just moved on. At that time, I was the editor of a very small newspaper in Northern California, in Sausalito. I was writing about the local school district, the city council, the local fishing fleet. The Middle East seemed distant and really irrelevant to my daily life. But then finally, when this current uprising began, about 5 years ago, and I began to see on television those scenes of children throwing stones against tanks, I finally, at this pretty late stage of my life, grew curious and wondered what this was all about. I decided to finally pay attention and try to just understand the Israeli-Palestinian conflict. And when I did that as a journalist, I very quickly picked up something I should have noticed before, which was that we were getting a very one-sided view of this conflict. I began to look into it more seriously. I began to pay more attention to the news reports, to read them all the way through, to listen to NPR very carefully. And as I did that, I realized more and more that this was appearing to be the most distorted issue I think I had ever come across. I finally decided I needed to go and see for myself. And so began the most unusual trip that I've ever undertaken. During my month of traveling through the Palestinian territories, I had found a population under siege. Throughout Gaza and the West Bank, people were being kept virtually in prison. I found that there were Israeli military checkpoints that limited and often totally prevented, if you were Palestinian, ingress and egress from their towns and villages. And by checkpoints, I don't mean toll booths or something. I mean soldiers in combat gear carrying machine guns, often sitting in tanks. I went through residential neighborhoods that were bullet-riddled. Homes with large holes in the roof, through the wall, bombed-out homes. When children saw that I was interested in the spent bullets scattered on the floors, they brought them to me by the handfuls. In Gaza, I saw beautiful agricultural lands bulldozed, orchard after ancient orchard that had been razed. I saw 100-year-old palm trees next to the sea that had been flattened, an entire grove of them. I saw families whose breadwinners at that time had been out of work for 5 months, now it's 5 years, because they were not allowed out of their towns to go to their work. I met people who were the only ones still working for an extended family of 40. This is the reality in occupied Palestine. I talked to women living in tin shanties and tents in the dirt. They had had homes. They were not inherently penniless people. One woman had had two homes. One was for her son, who had just gotten married. But Israel had wanted their land, so it had bulldozed their homes. Since thousands of children, literally, have been injured by American weapons, they're not hard to find. I saw boys with holes through their stomachs, in their heads, in their backs. I saw a brain-dead 12-year-old. He had dared to throw stones at Uzi-carrying, tank-wielding soldiers. I saw boys who will never walk again. They won't skip, they won't have children, they won't frolic. Their childhoods are finished. This is what I saw in Gaza. And then I visited Ramallah. I visited a newspaper office with sandbags around, against the bullets the Israeli military shot at them on occasion. And then I visited Bethlehem, where I saw an infant. I saw a hospitalized baby whose mother had not been able to visit him for months, because she was not allowed out of Gaza to visit her sick baby. And this is what I saw in Palestine. But it's not what I saw when I read the San Francisco Chronicle when I returned to the United States, and I went to the library to see, upon my return,
what the newspaper had printed for the 30 days that I was gone. As I looked through the pile of newspapers, I was appalled at what had been considered news coverage. I discovered that there had been no mention of 9-year-old dead Obai, no mention about a mother of three being killed in Ramallah, nothing about paralyzed children or women drinking tea in the dirt. أنا مريت بتجارب كثيرة في حياتي. خليني أصور الكاميرا بس. تجارب اللي لساتها بتولع ذاكرتي. ألم ولذة. مخاوف وأمل. كله مخلوط في بعضه. أنا تايه. الجروح القديمة ما عندهاش وقت الطيب. الجروح الشديدة راح تغطي عليها. فقررت أصور عشان أرجع ذكرتي. هذول هم الخمس كاميرات تاعتي. كل كاميرا مرحلة في الحياة. أنا انولدت وعشت كل حياتي في بلعين، قرية اللي واقعة بين التلال. القرية واقعة داخل الأراضي المحتلة من الضفة الغربية. أنا فلاح مزارع مثل كل عيلتي. الأرض بترجعنا لذاتنا. لما كنت صغير كنت أروح أشتغل في الأرض مع أبوي من ألقط زيتون. بذكر مرة ما كنت بدي ألقط، قام أبوي ضربني بالعصا على راسي، قمت شردت. كنت أحب أطلع مع أصحابي على الواد نسرح في الطبيعة. في مرة اجى مهندس اسرائيلي يعمل كيسات عشان يبنوا جدار فاصل وسط ارضنا. اول ايام اجت فيها الجرافات كانت ايام صعبة كثير، لكن هذه الأيام كانت بالنسبة إلي كمان أيام جميلة كثير. جبريل ابن الرابع ولد. حصلت على أول كاميرا وهيك كنت أقدر أصور جبريل. أنا وزوجتي سرية عندنا 4 أولاد. كل ولد من أولادنا أجا في مرحلة من مراحل حياتنا، وكل ولد عاش طفولة مختلفة عن الثاني. محمد الكبير ولد سنة 1995، أيام الأمل اللي صاحب اتراكية وصلوا الأولى. في بداية ولادته كان كل شيء مفتوح، كنا نروح على البحر كل صيف. ياسين انولد بعد فترة انتظار 3 سنين.
سنة 2000 مع بداية الانتفاضة والتكييف دي. نفس اليوم كان المستشفى مليان شهداء ومصابين. عاش طفولته في الحصار الطويل اللي كان مفروض على الضفة الغربية في هذيك الأيام. في 2005 ولد ابن الرابع جبريل. من أيام ما كنت صغير لحد يوم ولادة جبريل المستوطنات كانت تنجني أقرب وأقرب. أراضي زراعية أكثر وأكثر بتصاعد عشان يسكن من الصوت الموسيقي. مستوطنة مدينة عليك الشديدة وضاعت عدد سكانها في 5 سنين. الجدار معمول على أساس يحمي المستوطنين ويفصلهم عنها، لكن مبني قريب من المستوطنة وقريب جدا من بلعنا. قاموا بمصادرة أراضي أكثر من القرى المحيطة. ليش الأولاد يطلع اليوم عماد؟ ما لنجيش في البلد. ما بصير إشي في القرية على طول بحس إني لازم أصور. ولا مرة كنت أحلم إني أعمل أفلام. بس هلا بما إن عندي كاميرا الناس صارت تطلب مني أصور لهم المناسبات والأحداث المميزة اللي بتصير في القرية، وبالتالي صرت مصور بالعين. بس كاميرتي ما بتشتغلش منيح. الأشياء اللي بصورها بلزمها كاميرا قوية مش كاميرا ضعيفة. هذا اللي على الأرض صاحب الفيل. الأولاد بسموه الفيل. هذا اسم دلع يعني إليفان. دائما بشوف الفيل بلف في البلد والأولاد حواليه. أنا بعتقد إنه الأولاد بحبوه كثير لأنهم بشوفوا فيه أمل وسعادة كبيرة اللي من الصعب نلاقيهم عند الإقبال. كثير والله اليوم السبت فيها اليوم كيف ال... العصير هاي العصير ذهب بس مش اكل. عندي هلم غالي احلى الاغنيات. لما بيجي الخريف بنروح نلقط زيتون
في أرض مع اللي واقع ورا مسار السياج الفاصل. أنا مرت بك، شايف أخوي رياض بنضرب من هاي الناس، عم بخذني وقت لحين ما أنتبه إنه هاي وحدات خاصة من الجيش الإسرائيلي متنكرين بزي الفلسطينيين وحاشرين حالهم بيننا عشان يعملوا فوضى. بنبلش ننظم مظاهرات مع الناشطين الإسرائيليين اللي بنضموا إليهم. شلام ما شهم סודיים שהם לא יכולים לתת לכם, כי זה דברים שחשובים לנו בשביל לתת בתור דרישות. המבע הזאת זה זה בלעין, נכון? חלק ממטרפיהו זה היה על אדמות בלעין. כן. והחלק הזה מקריית ספר הוא על אדמות בלעין. ועכשיו התוכנית החדשה היא בו, מגיעת עד בו, אתה רואה את זה? אנחנו רוצים לדעת איך עברו האדמות שהם שמו יד בשם המנהל האזרחי על הקרקעות הזאת, איך יגיעו להתנחלות? אנחנו רוצים לדעת איך זה יגיע. بعدين بنكرر انه كل اسبوع بعد صلاة الجمعة نحاول نصل اراضينا ونعمل احتجاج. اهلا الصامدين في قرية بلعين، لا يصيبكم الا ما كتبه الله لكم، ندعوكم نساء ورجالا وشيوخا واطفالا من قرية بلعين. هم يرفنا الفاروق كتان ما تخشوين قال لكم لم قال لكم مش بخا كل أحد من خيم يودي هذه هذا ماشي البلعين أتم كنفتم هذا ماشي له شلانو لا يعسل كخا أنا يجيد لكل أحد كل خيم أنا يجيد لكم. هذا أديب تعمدوا بشكل أديب، هذا دائما بتحين الفرص عشان يعمل مشهد. يعني هذه الأرض ولدنا فيها وبنعيش وبنموت وسنظل مرابطين فيها من هلا مدى الحياة. الشغل على السياج الفاصل مستمر بدون تأخير، لازم نضل متماسكين. الناس بتيجي تنضم إلنا من جميع أنحاء العالم، بيجوا مع أفكار مبدعة وأشكال جديدة للاحتجاج، بيقفوا معنا في كل شيء بصير. في هذا اليوم انكسرت كاميرتي الأولى بقنبلة غاز.
فيش عندي دخل أو عمل دايم. إذا الناس كثير في البلد رزق من الأرض. عشان أستمر في التصوير صديق إسرائيل اللي بيعطيني كاميرته. הבאתי לך את המצלמה, זה אין מה לעשות, זה ייפול לך, אם אתה תלך עם זה, תרוץ עם זה בצילום, תלך עם זה, זה ייפול לך, זה לא מחזיק. וככה המצלמה בסדר, אני יודע. בעד שער, אחוי, אבל יחרוג מהסיג'ן. הוא אוול, ואחד. نلتم اعتقالهم من وقت ما بلشنا بالتظاهر السنة الأولى من عمر جبريل مرت بسرعة أنا براكب كيف كل لحظة من عمره عم بكبر أنا بنظر لجبريل من خلال الكاميرا الشديدة بحاول من خلال عينيه أكتشف العالم بفضل ضغوطاتنا إن سمح لنا بشكل مؤكد إننا نعبر للجانب الآخر يلا تعال لما بلش جبريل يحكي أول كلماته كانت لحظة سحرية شو هذا؟ ابعدوا وين رحت انت؟ جلال جدار؟ جار مطاط؟ تعال هاي المطاطين هيدا كلك مطاطين ابعد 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 شو جيش جيش يابا شو سيهو ميل يابا ميل اشرد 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 نمشي على ايقاعنا الخاص بخطوات صغيرة في الوقت اللي البناء فيه عم يلتهم اراضينا علينا ابو محمد غير شو انت رايح تتجوز وبدك الصراحة يعني اليوم المصيرة هاي اللي بتصير في بلدنا احسن من الجيزة هسه يا الله توكلنا Everybody welcome to Belayin older groups, Spanish group, French, Germany, everybody who's participated with us. ضال بالعين عم بصير رمز الرموز المقاومة الشعبية حول العالم. بنتجاوب مع كل اللي بصير من أحداث سياسية مثل الاجتياح الإسرائيلي للبنان سنة 2006 أديب الفيل دائما في الصف الأول من الاحتجاجات بدنا
على الأقل هاي المرة مش أنا. What's up, Ben? They shoot your camera. Go home, you're fucking idiots. خرج الفيل من السجن في نفس اليوم. أديب بيحتاج سنة عشان يستعيد عفيته، لكن هو مستمر. أنا والفيل وأديب نختلف عن بعض. خلال فترة المظاهرات ضد الجدار العازل قدرنا نبني علاقات عميقة كثير بيننا. بشوف من خلال عدسة الكاميرا ثبات أديب وروح فيل الحلوة. الاثنين عندهم طاقة قوية للحياة. فيلهم خوف برضين شنو من الخوف بيرتيب يوم يوم كان مطر كان شمس كل يوم يوم بطلعنا على التين. ليش طيب بطلعنا على التين؟ لا بطلعنا على التين والله من حرات. تحويل الغضب لشيء إيجابي بيحتاج قوة كبيرة. أنا والفيل كالكنين على أديب. محمد ابني الكبير بحب يصورنا بالكاميرا. بنظر لصريا، هي فلسطينية ولكنها كبرت في البرازيل. بتحب تلقط زيتون وتشتغل في الأرض. هذا المطرح بيربطنا مع بعض. الأرض مش بس بتطعمنا، الأرض بتوصلنا ببعض.
علشان إسرائيل تقدر تحتل أراضي بتستخدم أساليب كثيرة. بعض هذه الأساليب حتى في قوانينهم مش كانونية، مثلا السماح للمستوطنين بإنهم يحطوا بيوت متنكلة على أراضي فلسطينية واللي بفرضوها علينا كأمر واقع، فبنحاول نمنعهم يحطوا بيوتهم المتنكلة. بنفشل نمنع المستوطنين منهم يحطوا بيوتهم على الأرض. فأجتنا فكرة، ليش ما نحطش إحنا كمان بيوتنا المتنكلة على أرضنا المسروقة ورا الجدار؟ وش ملوكنا؟ صدق حالك انت الثاني. اقعد خلي يسوي. ايوه يا عمي، يعني الارض هاي ممكن تقول لك ولاد تفوت على الكوبا تعطيتها معكم على سواق فوق فينا من الشامل. ليه فينا من الشامل؟ لا يا دير ما تموت ما تموت. ما طولوش حتى شالوه. فقمنا وجبنا واحد ثاني. لكن هاي المرة بعض ما دخلوا وسكروا على حالهم من جوا. وشالوا البيت المتنكل الثاني. بعد البيوت المتنكلة المستوطنين عم بيكملوا بناء الوحدات السكنية، بيستعملوا القانون اللي بيمنع الجيش من تهديم أي بناء اسمنتي متماسك، وبعدين شركات البناء تقدر تدخل على الخط تكفل الباقي. فقررنا انه نستعمل نفس الطريقة عشان نحمي أرضنا. ضبيع يا ضبيع، كيف النوم بالغرفة الشديدة؟
ربيع كيف النوم في الغرفة الشديدة؟ نيحة؟ يلا كوم هيجو الجيش كوم هيجو الجيش كوم אני עכשיו באתי אליך, שמעתי שם, למה סולמת אותי שם? אתה באת אלינו, אדוני, אני הייתי פה, אתה באת אלינו, אז מה, אני באתי אליך הביתה לצלם אותך? לא אכפת לי, מה באת אלינו? אני מצלם פה, מה, אני מטריע לך? כולה פעם האחרונה, אם אני רואה את המצלמה הזאת מכוונת אליי, היא הלכה, סבבה? טוב, בסדר. להתראות. ביי. المستوطنين بكرروا ينتقموا منا في الليل. المستوطنين حركوها هذول اخوانا شو هذا ابو محمد واليهود الزيتون يعني الزيتون شو دلبه الشجره اللي بتسبح لربها شو دلبها يولعوها جبل جواها צריך להשפיל את זה באדמה שלנו זהו לא, לא, לא לגדר, מה? הגדר זה ילך תפסיק לגדר, אוקיי? לא ילך לשקט, עד שזה יפה הלאה يعني نقول اتقاع ونقول اتقاع اننا نصرح وطيش برد ونوجه منها زدو بدنا نهدك يا الجدار بدنا نهدك يا الجدار بدنا نهدك يا الجدار بدنا نهدك يا الجدار لا لا للجدار لا لا للجدار لا لا للجدار عربية حكي صديق إسرائيل صاب موسيلة للدموع قبلت بها فنين اسعاف كيفش ياد اخوي الثاني اللي بيعطي كلوب قديما تخطر لموتا هاي قصة ملهاش نهاية خربني القصة من الأول عشان نحرك الغرفة جددنا أيوة أنا معجب كيف فيل وأديب بيقدروا يرفعوا معنوياتنا لما نبلش نفقد الأمل البيت خلف الجدار بصير المطرح اللي بنلتقي فيه كلنا أنا بتطلع على الفيل وجبريل في إشي بربطهم ببعض إشي أقوى من إني أقدر أشرحه
حق في اللي بصير. والله اللي بصير هذا يعني شو بدك تسوي؟ وابوك شوف الارض قتله استاذ عمر. يعني عمرهم برجعوا الجبال قاعدين برخصوا المستوطنه. برخصوا المستوطنه خلص يعني شل مشاكلنا على الفاضي يعني بقول لك يعني. اطلع كل الله. لما بنصل المستوطنة بنشوف الضبع أخو الفيل عم يحاول يوقف البناء لوحده. الضبع مش شكله كان كثير. كمات محافظ على ابتسامته الطفولية. هني دفعوا تخيم هني دفعوا تخيم سلام وسلام ولا خبر ولا فون افلت بخلي لك انا والله هني سلام عتونا مطر لليوت بكل مكان لخبوا لخبوا هم تخيمتي ما بعيا هم هني سلام هني تلونين عليكم للثيقو هني سلام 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 قوم سلام مش فاهم انت هتصوتي من الجلد شوف انت فقط من يرفع انت تصريخ لقيت لهم للاخت ميبو نحن لا نحن لا نسيم كلوم نحن لا نسيم كلوم معلش ما كذبت فوكس لف الشغل ليش الأشهر بتمر وجبريل عم بيكبر وبصير حساس أكثر للعالم اللي حواليه. بالعين بتستمر بمظاهراتها أسبوع بعد أسبوع. جبريل صار بعمر اللي يسمح له يفهم يجي يحضر المظاهرة. ما عسيت يعني ما نعسيت يشوف ناس بيعرفهم بتم اعتقالهم بدون ما يفهم ليش. جعفر هو أخوي الثالث اللي بيعتقلوه. سد الشبابيك سدوا أرجو من الدنيا
انت ما خفتش مني ما خفتش في عشان الفلوس عشان فوقي السيارة ما خفتش يا جبريل مني عشان هتشي من الفرسان ما تريد عليك في الخاص غير لك بطة يا ما لا بطة لا بشرة جبريل كثير حساسة حتى ليفة الحمام بتعلم على ظهرها بتأمل انه بشرة تتخشم بسرعة الجيش بيدخل بيتعمق اكثر واكثر داخل البلد بحاول يمنع الناس من انها تطلع على المظاهرات لما اصور الكاميرا بتعطيني احساس باني محي بس هذه اوهام أنا بصور احتفال أخويا خالد أبوي وأمي بيحاولوا يوقفوا الجبات بفكر شو لازم أعمل لازم أكون مقتنع إنه مثل هيك لقطات راح يكون لها أهمية حكيت الجيش بيجي في الليل بالأخص للأولاد هذه طريقتهم عشان يجبرونا نوقف الاحتجاجات Welcome to the club Malin Welcome to the club يلا كنا استخدمون تفور عشان ناخذ أرضنا ليش راح الجدار؟ عشان ناخذ أرضنا خذوها الجيش أوه عشان We want to sleep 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 بس خلاصو بس نبكيش تعبوه تا قدر نظوم عبر لقدر We want to sleep!
هم اللي خايفين منا تطلع جايبين كنابل لأولاد صغار. نشامة نشامة أهل رأينا بني بس انت هين في أبني زيك فاركتين كل إسرائيلي مش زيك فار كل إسرائيلي مش إسرائيلي رتسي شلوم احنا وبالاسرائيليين اولاد العم يعني عود حبيبي انت ليه من بو واحنا ليه لك فرشلانو انا ولا طما شو بس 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 إصابة خفيفة. ولا كقعد الريح إن شاء الله. وريني. اسكت يا زلمة فيش شيء. إصابة خفيفة أوكي. أوكي. ترديس. الجيش وزعوا الشيء الليله الله يفتح. اوكي راح يروح الجدار يوم الجمعه الصبح رجدوا المغرب نحاول المصيرات يا مسرد هاي الارض تبي وين يجي هون الشيء كيف تسمع هذا بالعين هذا بالعين اخذ من هالشيء هذا قديش ده كلها بهير اخذ هذه المرة دوري بأخذ الكاميرا وببلش أصور عشان أحمي حالي.
يا باتشي اللي فاني عدتون هاي بمطار ليلة سالم هات اللي هاوية الصحافة من جوا ما بايا شدخت رئيس أبوه دوني عندي وراء الشدخ هذا خطور مكان وطار מכריז כי הוא שטח צבאי סגור, כמו משמעותו בצו. אדם לא נמצא בשטח צבאי סגור חייב לצאת ממנו מאלתר, לא ייכנס אדם לשטח סגור ולא יישאר בו. סעיף 3, לא יוכל מי שניתן לו היתר, שניתן על ידי מוסמך לכך, על ידי להיכנס לשטח סגור ולשהות בו, והכל על פי התנאים שנקבעו ביתר. לפי פסקה שהיה... אתה כרגע עובר על צו שטח צבאי סגור, אני מבקש לך להפסיק את התנאים. אבל לא אמרת עיתונאי, אסור לי לצלם. יש לך עוד עכשיו, בשטח צבאי סגור, אסור לך לצלם. זה בדיוק מה שזה אומר, תוריד את המצלמה. אני עיתונאי ואני בבית שלי, ומותר לי לצלם. תוריד את המצלמה, על פי פקודה. זה הכל, תוריד את המצלמה בבקשה. יפה, תוריד, לגמרי, תפנה אותה לקיר ותניח אותה שם. תן לו אותה, תן לו אותה, תניח אותה כלפי הקיר. مركز الشرطة حككوا معي واتهموني اني بضرب حجار قضيت في السجن فترة بعد عدة أسابيع ومساعدة المحامي أفرجوا عني مع قرار بالإقامة الجبرية أنا لحالي في بيت خارج بالعين الكاميرا كانت الإشي الوحيد تقريبا اللي أخذته معي الطبيعة بتجدد نشاطي أنا بفكر إنه عندي هدف في هذا العالم بالطريق اللي ماشي فيه حتى لو كان الثمن غالي مكتوب علي قدري بعد عدة أسابيع برجع بالعين ملفي تم إغلاقه حكولي إنهم ضيعوا الأدلة والإثباتات بسعدني إني ألاقي الناس لسه بتلاقوا مع بعض في المركز بمالاخة פעילות המשפטית נגד הגדר נודעו לנו כל מיני דברים לגבי הגורל של האדמות האלה שאמורות להיות בצד המערבי של הגדר. מה שאנחנו גילינו זה שבעצם כל הבנייה והאישור של התוכנית היו לא חוקיים. הצלחנו להוציא צו של בית משפט שמפסיק את כל הבנייה ואוסר אכלוס של הבתים. نعم تروح أنا نروح على المسيرة نوعي ما بزوج يعيدي ما حتى نعيد تفاي تشفيشو اللي صار فيك نعم وش نفاي نعم برسيسة هاي التفازين دعاتشل واليوم بدنا نقعد مع بعض اليوم عيد بدناش مسيرة تشفيشو اللي صار فينا كل يوم العيد وقعد تشفي التصوير يعني ما
لازم استمر بالتصوير. يا دوبك سامع اشي ما عدا صوت فيل جنبي. كمان لك حتى ما تسمع. يمكن انها تكون كاميرا الثالثة انقذت حياتي. الرصاصة لسه مزروعة فيها كتذكير. قديش الحياة هشة. بدك تروح لازم ألاقي قوة داخلية عشان أقدر أستمر. كل الأشياء المنيحة اللي بنحب نعملها. ربيع قوم. الزمن بمر والناس لسه بتيجي تتظاهر كل يوم جمعة، لكن مع تقدم بناء الجدار باتجاه كرة ثانية الناس بتحس انه ما في اشي ممكن يوقف الاحتلال من الاستمرار. وبالتالي قررت اني اعمل اشي عشان ارفع معنوياتهم. عرض المشاهد اللي بصورها بسمح للناس بأنها تتفرج على اللي بصير مع أخذ مسافة منه. بفكر إنه هذا بساهم في خلق حالة تضامن بيننا، بشجعنا على مساندة ودعم كرة ثانية عشان تبدأ وتحتج. في 2008 صار في كثير كرة في جميع أنحاء الضفة الغربية اللي بتأخذ نضال بالعين كنموذج لشكل جديد من المقاومة. الحكومة الإسرائيلية خايفة إنه الاحتجاجات تتحول لانتفاضة ثالثة، والجيش بتعرض لضغوط. قتل واحد في قرية نعلين القريبة، فكنا كلنا رحنا نواسيهم وندعمهم. وسط هالمومعة في نعلين بيعتقلوا الضبع وبطخوه في رجله. الجنود بيستعملوا كميات كبيرة من الغاز والرصاص الحي. حطوا قناصة حوالين البلد.
ولد عمره 11 سنة بنقتل في نعلين القناصين بطخوه جنب بيته جنازة مباشرة ولد عمره 17 سنة كمان بنقتل الإصرار على مثاليات المقاومة العنفية مش إشي بسيط لما الموت يكون محاصرك من كل ناحية هاي اللقطات بتذكرني بأشياء قديمة ذكريات اللي بفضل أخليها بعيدة عن أولادي الخطر عم بقرب أكثر بفكر بولادي بدي أحميهم بس الاحتلال دائما قادر إنه يفاجئنا لازم يكونوا رجال جامدين في اللي هو الوحيد اللي لسه متفائل زي اسم الفيل اللي قوته بتكمن بجلده السميك الغليظ لكن في الحقيقة هو شخص لطيف بعطيك إحساس إنه الأشياء رح تمشي تمام بعدها بتجينا الأخبار الحلوة جهودنا بعززها كرام محكمة إسرائيلية بتفكيك جزء من الجدار الفاصل افتحوا شوفوا الأخبار افتحوا شوفوا الأخبار بعد سنة من هذه اللحظة السعيدة ما في أي مؤشر على الأرض بالنسبة لتطبيق قرار المحكمة صرنا أربع ساعات هان معوكين أربع ساعات صرنا معوكين مش عارف وين أنا جزء كبير من الأرض تدمر حاسس إني دايخ
حرف باللعين قلنا يا ثورة شالت عودي وباللعين بتقول في هذه اللحظة اتركت ربزتهم بالجدار الفاصل. هذول هم آخر لقطات أخذتهم بكاميرا الرابعة اللي انكسرت. أنا على وشك أموت بدون ما أنا أو أي حدا يدرك. مش قادر أهرب من إحساسي أني عملت حادث بسبب الجدار، لكن اصطدامي فيه يمكن هو اللي أنقذ حياتي، لأن الجنود انجبروا ياخذوني أتعالج في داخل إسرائيل. بعرف ان كل شيء مكتوب، بس في نفس الوقت لو كنت تعالجت في مستشفى فلسطيني كانت حظوظي اني اعيش اقل. كان في اصابات وجروح في كل مكان من جسمي، بفقد وعي لمدة 20 يوم. لما بصحى بالمستشفى في تل أبيب، إسرائيل كانت بتبلش هجومها الشامل على غزة في نهاية عام 2008. علاجي في هذا المستشفى كان نقطة بالبحر بالنسبة للعنف. بعد شهرين رجعت عبالعين، بس بدون ما حدا يحتفل في، لأن الناس كانت في حداد على غزة. بابا بابا شو يا جبريل؟ اليوم احنا جايين هنا عشان نوري اننا احنا لنا حرية وان احنا بنعرف نلعب. الدكاترة بيحكوا مش حقدر بعد اليوم اشتغل شغل فيه حركة بدنية. بما اني مش مواطن اسرائيلي فواتير المستشفى كبيرة، لازم ألاقي تمويل علشان أكمل علاجي. السلطة الفلسطينية ما بدهاش تأخذ الحادث بعين الاعتبار كجزء من المقاومة. لما الواحد ما بيكونش منسجم مع رمز المقاومة بصف وحيد. في كثير ناس بتستعمل رموز المقاومة عشان ينتفعوا سياسيا، سواء كان الرمز بخص بالعين أو رمز الدولة الفلسطينية. بالعين هالكيت عم تجذب سياسيين من جميع التيارات. أنا بصور كيف أديب بيطلع من ورا ومتأكد إنه مش حابب اللي بصير. بفضل أكون مع المناضلين الحقيقيين. بيت
حكيت انا يا ابو محمد ما فيش هيك ارض هنا جوا الجدار وهذا لا ولا شيء والله ما فيش هيك تقدر تسوي زي يا زلمه ام كي في بنا البنا على الارض اللي تبعتنا في بنا ما فيش اذا كنت ولا شيء خلقوه شو اللي راح عيد يا سلام انت بس انا بدي اقول لك شغله واحده يعني لو متر واحد يرجعوا الجدار انجاز انجاز 100% ريتو يعني صار لنا اربع سنوات قاعدين بنباطع بس شوي بدهم خليه يرجع بتم السماح لمستوطنين شداد انهم يدخلوا البنايات اللي واقع على الأراضي اللي مفترض إنها مش هترجع مع إذن من المحكمة الإسرائيلية. ما بلا صدق. مجيئين مبيئين ميتوت مزمونين مزوزة لسين بدلت וככה קוראים את החזקה על הדירה. أنا بتطلع على الفيل وهو بيحضر فوتبول مع الأولاد في البيت خلف الجدار دائما متمسك بأحلامه إنه يصلح العالم لكن الأحلام ممكن تكون خطرة كثير جبريل عمرها الكيت أربع سنين في المقاومة بالعين والحماية الوحيدة اللي بقدر أقدم له إياها هي إني أخليه يشوف كل إشي إنه يواجه مشاعره راح تنضج لما يفهم قديش الحياة ممكن تكون صعبة من أجل عزة من أجل أموال عزة هذيك الأيام ما كنتش فاهم كيف الموت كان لهاي الدرجة قريب مني وضحت الصورة لما انقتل الفيل امبولات في الليل طبع بعلق صور أخوه الشهيد
كل البلد مصدوم. قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. قال الملأ الذين كفروا من قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين. قالوا أجلسنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا حضورا وتنحتون الجبال بيوتا فالقوا آناء الله ولا تعبدوا. يمكن بس الأولاد اللي كانوا أصحاب الفيل مثل أولادي لسه مش مصدقين، ودعوه بس راح ياخذ اسابيع على بين ما عواطف الكره والغضب تطلع من جوا. لما حدا بموت الغضب بيكون كبير وكثير، المشاعر بتتفجر في داخلنا، الناس بحسوا حالهم جاهزين ليموتوا بعض. يابا بحبسوني يابا بطخوني. هو بظل جيش ولا بظل جيش؟ بعدين ليش بتضم عطهم؟ عشان طخوا فيلي. ليش طخوا الفيل؟ شو خص الفيل في الجيش؟ في الجيش شو خصه يابا؟ كل واحد بيخسر طفولته في مرحلة معينة، مثل الضبع اللي خسر ابتسامته الطفولية. لكن في الوقت اللي بنمحى فيه كل جزء من طفولتنا اللي بظل هو بس الغضب. بفكر في الأطفال اللي مثل ابن جبريل ومثل ابن أديل يوم ما اعتقلوا أبوه وأخذوه على السجن. شو راح يعملوا عشان يقدروا يتحملوا كل غضب؟ لا تبشر أنا بعد فترة قصيرة بعثوا لي مذكرة اعتقال. شو كان هناك؟ أصدروا أمر باعتقالي.
محدود يجي يعتقلوني بالليل. وشو بدك تسوي؟ شو بدي اسوي؟ عيم عاد شوفت شو بيصير فينا من ورا هذا التصوير، من ورا مراش هذول الشغلات شوفت، وكم بيجاكيت بيعتقلوه كم جد عماد. وهاد بعرفش كيف هدول بتفجروا، وكم باخذوا كم جد، شو بدنا نسوي انا والاولاد عماد؟ شو بنسوي كم بيجوا جد؟ بس انت شوفت شو بيصير فيك عماد، شوفت وبتتعلمش، عشان من مره قلت لك خلص بتشوفي التصوير عماد، بتشوفي، ليش انت بتبدلش عماد؟ نقعد أخلي بتاعنا عند أولادك اشتري شغل تاني، ليش بيخدم بخشاخ للكدة؟ ليش عماد؟ وكان بيجي مجال شو بدنا نسوي؟ شو أنا بدي أسوي عماد؟ والأولاد إذا بطلت أقدر أتحمل، صار مرة صار مرتين بقدرش أتحمل مرة تالتة، وقف من هالشغلة عماد، بتشفي خلص خلص بتشفي بتشفي. فحين أنا بكيت مريض مش قاعدة بتشافي التصوير هي معنا. لا بس عشان الواحد يا حامل عماد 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 شو بتسوي؟ عماد شو بتسوي؟ شو؟ بشوف اليوم بحنت الجيش يا عماد. ليش؟ بهدوا في الجدار. والله كيف في الجدار هاي بهدوا في الجدار. يعني فيش كثير قاس اليوم، فيش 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 غاز، فيش غاز لاول مره من 5 سنين. خلاص يلا يا جماعه يلا سرعة رصاصة ام 16 هي 853 متر في الثانية. الرصاصة تدوخ الثلاث اجزاء الثانية لتوصل كامرتي. هاي اللحظة السريعة قبل ما التجربة تصير مجرد ذكرى، كل شي كنت أعرفه راح. مر أكثر من سنة وأديل في السجن. بعد 5 سنين ومع ضغط النضال الشعبي، قرار المحكمة بدأ يأخذ حيز التنفيذ. تم تفكيك الجدار. هذا انتصار صغير للقرية. صاروا بانين جدار اسمنتي ثاني على أراضي القرية. في أراضي راح ترجع لأصحابها، بس بالعين راح تستمر بمقاومة الجدار الشديد. الأجدرة ممكن تنكام، بس الأرض دائما هي اللي بتحمل أثار الجروح.
جبريل بتحول من رضيع لولد، هذا معناه انه البراءة بتروح. النضج السريع هذا بدايقني شوي. يلا بفيا يا بابا مبروك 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 عقبال المية وثلاث سنين. الشفاء هو التحدي في هذه الحياة. الشفاء هو التزام الضحية الوحيد. انت بتقاوم القهر بالشفاء. بس لما انجرح كمان وكمان بنسى هاي الجروح اللي بتتحكم بالحياة. الجروح المنسية ما بتشفى، لهيك انا بصور عشان اشفى. يلا مر. انا بعرف انهم بجوز يدقوا عبابي في اي دقيقة، بس راح اضل اصور. هذا بساعدني اني اواجه الحياة واضل عايش. على البحار ونغلقنا على البحار في آخر جلسة علاج في تل أبيب. سمح لجبريل وتكدين انهم يجوا معي. الشديده ها طبع كيف النوم في الغرفه الشديده نيحه يلا قوم هيج الجيش قوم هيج الجيش قوم אני עכשיו באתי אליך, שמעתי שם, למה סלמת אותי שם? אתה באת אלינו, אדוני, אני הייתי פה, אתה באת אלינו, אז מה, אני באתי אליך הביתה לצלם אותך? לא אכפת לי, מה באת אלינו? אני מצלם פה, מה, אני מטריע לך? כולה פעם האחרונה, אם אני רואה את המצלמה הזאת מכוונת אליי, היא הלכה, סבבה? טוב, בסדר. להתראות. ביי.
المستوطنين بكرروا ينتقموا منا في الليل. المستوطنين حركوها هذول اخوانا. شو هذا ابو محمد واليهود الزتون يعني الزتون شو ذنبه؟ الشجره اللي بتسبح لربها شو ذنبها؟ يولعوها جبل من جواها. كيف يا جماعه صريخ لشبيل زيبه هذا ماشي لنا زو لو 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 لقدير ما قدير زي ليه لك مشكله عشان زي اخره هلا يعني قلت بدنا نصرح وكش برد ونوجه المنهزه بدنا نهدك يا الجدار بدنا نهدك يا الجدار بدنا نهدك يا الجدار بدنا نهدك يا الجدار لا لا للجدار لا لا للجدار لا لا للجدار صديق إسرائيل صاب موسيلة للدموع. قبلت بفنين اسعاف بس ياد اخوي الثاني اللي بيعتقلوه قديما تخفتان لموتا هاي قصة ملهاش نهاية. خربني القصة من الأول عشان نحرك الغرفة وجددنا. أيوة أنا معجب كيف فيل وأديب بيقدروا يرفعوا معنوياتنا لما نبلش نفقد الأمل. البيت خلف الجدار بصير المطرح اللي بنلتقي فيه كلنا. أنا بطلع على الفيل وجبريل في إشي بربطهم ببعض إشي أقوى من إني أقدر أشرحه. اللي بصير والله بصير هذا يعني شو بدك تسوي وبوش في الارض اتلى استاذ عمر يعني عمره رجع الجدار قاعدين يرخص المستوطنه يرخص المستوطنه خلص يعني شل مشاكلنا على الفاضي يعني بقول لك يعني اطلع كل الله
لما بنصل المستوطنة بنشوف الضبع أخو الفيل عم يحاول يوقف البناء لوحده. الضبع مش شكله كان كثير. كمات محافظ على ابتسامته الطفولية. هني دفعت خيم، هني دفعت خيم. سلام وسط. ولا خبر ولا فون. أفرت بخير لك أنا والله. هني سلام عتونا مطار لليوت بكل مكان. لخبي بوا، لخبي بوا. هم تخفي متي. ما بعيا. وما. هني سلام. هني لونين عليكم للسيقوق. هني سلام. سلام سلام. قوم سلام اشبر له تحت صوتي يا جلال شوف انت فقط من غير ما انت صريخ لقيت لهم للاخت ميبو نحن لا نحن لا نسيم كلوم نحن لا نسيم كلوم معلش ما كذب فوكس لف الشرارة ليش خرج الفيل من السجن في نفس اليوم. أديب بيحتاج سنة عشان يستعيد عفيته، لكن هو مستمر. أنا والفيل وأديب نختلف عن بعض. خلال فترة المظاهرات ضد الجدار العازل قدرنا نبني علاقات عميقة كثير بيننا. أشوف من خلال عدسة الكاميرا ثبات أديب وروح فيل الحلوة. الاثنين عندهم طاقة قوية للحياة. اليوم من عدينا فيلهم خوم ورضين شنو من الخوم بارتير يوم يوم كان مطر كان شمس كل يوم يوم بطلعنا عدينا ليش طيب بطلعنا عدينا لا بطلعنا عدينا والله إن حراد تحويل الغضب لشيء إيجابي بيحتاج قوة كبيرة. أنا والفيل كالكنين على أديب. Thank you.
محمد ابني الكبير بحب يصورني بالكاميرا. بنظر لصريا هي فلسطينية ولكنها كبرت في البرازيل، بتحب تلقط زيتون وتشتغل في الأرض. هذا المطرح بيربطنا مع بعض، الأرض مش بس بتطعمنا، الأرض بتوصلنا ببعض. علشان إسرائيل تقدر تحتل أراضي بتستخدم أساليب كثيرة، بعض هذه الأساليب حتى في قوانينهم مش قانونية، مثلا السماح للمستوطنين بإنهم يحطوا بيوت متنكلة على أراضي فلسطينية واللي بفرضوها علينا كأمر واقع، فبنحاول نمنعهم يحطوا بيوتهم المتنكلة. في النهاية بهاجمونا كلنا. بنفشل نمنع المستوطنين منهم يحطوا بيوتهم على الأرض، فأجتنا فكرة، ليش ما نحطش إحنا كمان بيوتنا المتنكلة على أرضنا المسروقة ورا الجدار؟ وش ملوكناه؟ يصدق حالك انت الثاني. اقعد خلي يسوي. ايوه يا عمال يعني الارض هاد ممكن تقول لك ملاك تفوفها لكم فتعطيتها معكم على سواخك فوق فينا من الشامة ليه فينا من الشامة؟ ما طولوش حتى شلوه. فقمنا وجبنا واحد ثاني. لكن هاي المرة بعض ما دخلوا سكروا على حالهم من جوا. شالوا البيت المتنكل الثاني.
بعد البيوت المتنكلة المستوطنين عم بيكملوا بناء الوحدات السكنية، بيستعملوا القانون اللي بيمنع الجيش من تهديم أي بناء اسمنتي متماسك، وبعدين شركات البناء تقدر تدخل على الخط تكفل الباقي. فقررنا انه نستعمل نفس الطريقة عشان نحمي ارضنا. In the year 2000, an uprising began in Palestine. Like most Americans, Allison Weir, the editor of a small-town newspaper in California, knew very little about the conflict, other than what she had gleaned from the evening news or newspaper headlines. Neither a Muslim nor a Jew, she nevertheless became more curious about the topic of the Palestinian uprising. And as she researched it, she became increasingly suspicious that the American media were not telling us the whole story. Months later, she traveled to the occupied territories as an independent journalist to find out for herself what the U.S. media seemed to be omitting. 5 years ago, I guess it was, I knew almost nothing about Israel and Palestine. I skimmed the headlines on the topic, I accepted the confusion of what I read, and like most people, I just moved on. At that time, I was the editor of a very small newspaper in Northern California, in Sausalito. I was writing about the local school district, the city council, the local fishing fleet. The Middle East seemed distant and really irrelevant to my daily life. But then finally, when this current uprising began, about 5 years ago, and I began to see on television those scenes of children throwing stones against tanks, I finally, at this pretty late stage of my life, grew curious and wondered what this was all about. I decided to finally pay attention and try to just understand the Israeli-Palestinian conflict. And when I did that as a journalist, I very quickly picked up something I should have noticed before, which was that we were getting a very one-sided view of this conflict. I began to look into it more seriously. I began to pay more attention to the news reports, to read them all the way through, to listen to NPR very carefully. And as I did that, I realized more and more that this was appearing to be the most distorted issue I think I had ever come across. I finally decided I needed to go and see for myself. And so began the most unusual trip that I've ever undertaken. During my month of traveling through the Palestinian territories, I had found a population under siege. Throughout Gaza and the West Bank, people were being kept virtually in prison. I found that there were Israeli military checkpoints that limited and often totally prevented, if you were Palestinian, ingress and egress from their towns and villages. And by checkpoints, I don't mean toll booths or something. I mean soldiers in combat gear carrying machine guns, often sitting in tanks. I went through residential neighborhoods that were bullet-riddled. Homes with large holes in the roof through the wall, bombed out homes. When children saw that I was interested in the spent bullets scattered on the floors, they brought them to me by the handfuls. In Gaza, I saw beautiful agricultural lands bulldozed, orchard after ancient orchard that had been razed. I saw 100-year-old palm trees next to the sea that had been flattened, an entire grove of them. I saw families whose breadwinners at that time had been out of work for 5 months, now it's 5 years, because they were not allowed out of their towns to go to their work. I met people who were the only ones still working for an extended family of 40. This is the reality in occupied Palestine. I talked to women living in tin shanties and tents in the dirt. They had had homes. They were not inherently penniless people. One woman had had two homes. One was for her son, who had just gotten married. But Israel had wanted their land, so it had bulldozed their homes. Since thousands of children, literally, have been injured by American weapons, they're not hard to find. I saw boys with holes through their stomachs, in their heads, in their backs. I saw a brain-dead 12-year-old.
He had dared to throw stones at Uzi-carrying, tank-wielding soldiers. I saw boys who will never walk again. They won't skip, they won't have children, they won't frolic. Their childhoods are finished. This is what I saw in Gaza. And then I visited Ramallah. I visited a newspaper office with sandbags around. Against the bullets, the Israeli military shot at them on occasion. And then I visited Bethlehem, where I saw an infant. I saw a hospitalized baby whose mother had not been able to visit him for months because she was not allowed out of Gaza to visit her sick baby. And this is what I saw in Palestine. But it's not what I saw when I read the San Francisco Chronicle when I returned to the United States, and I went to the library to see, upon my return, what the newspaper had printed for the 30 days that I was gone. As I looked through the pile of newspapers, I was appalled at what had been considered news coverage. I discovered that there had been no mention of 9-year-old dead Obai, no mention about a mother of three being killed in Ramallah, nothing about paralyzed children or women drinking tea in the dirt. أنا مريت بتجارب كثيرة في حياتي. خلينا نصور الكاميرا بس. تجارب اللي لساتها تولع ذاكرتي. ألم ولذة، مخاوف وأمل، كله مخلوط في بعضه. أنا تايه. الجروح القديمة ما عندهاش وقت الطيب. الجروح الشديدة راح تغطي عليها. فقررت أصور عشان أرجع ذكرتي. هذول هم الخمس كاميرات تعاتي. كل كاميرا مرحلة في الحياة. أنا انولدت وعشت كل حياتي في بلعين، قرية اللي واقعة بين التلال. القرية واقعة داخل الأراضي المحتلة من الضفة الغربية. أنا فلاح مزارع مثل كل عيلتي. الأرض بترجعنا لذاتنا. لما كنت صغير كنت أروح أشتغل في الأرض مع أبوي من ألقط زيتون. بذكر مرة ما كنت بدي ألقط، قام أبوي ضربني بالعصا على راسي، قمت شردت. كنت أحب أطلع مع أصحابي على الواد نسرح في الطبيعة. في مرة إجا مهندس إسرائيلي يعمل كيسات عشان يبنوا جدار فاصل وسط أرضنا. أول أيام إجت فيها الجرافات كانت أيام صعبة كثير، لكن هذه الأيام كانت بالنسبة إلي كمان أيام جميلة كثير. جبريل ابن الرابع ولد. حصلت على أول كاميرا وهيك كنت أقدر أصور جبريل. ما إلا ما كتبه الله لكم، ندعوكم نساء ورجالا وشيوخا وأطفالا من قرية بلعين. ابن الفاروق.
شلانو هذا أديب. تعمدوا بالشكل. أديب هذا دائما بتحين الفرص عشان يعمل مشهد. يعني هذه الأرض ولدنا فيها وبنعيش وبنموت وسنظل مرابطين فيها من هلا مدى الحياة. الشغل على السياج الفاصل مستمر بدون تأخير، لازم نضل متماسكين. الناس بتيجي تنضم إلنا من جميع أنحاء العالم، بيجوا مع أفكار مبدعة وأشكال جديدة للاحتجاج، بيقفوا معنا في كل شيء بصير. في هذا اليوم انكسرت كاميرتي الأولى بقنبلة غاز. فيش عندي دخل أو عمل دايم، إذا الناس كثير في البلد رزق من الأرض. عشان أستمر في التصوير صديق إسرائيل بيعطيني كاميرته. بيتي لخاتة مسلمة زين ما لسرود زي يبول لخا إما تتلخ إم زي תרוץ עם זה בצילום, תלך עם זה, זה ייפול לך, זה לא מחזיק. וככה המצלמה בסדר, אני יודע. בעד שער, אחוי, אבל יוכרו ג'מנס סיג'ן. הוא אוול, ואחד, מלתם העתיקל הום, מווקת מבלשנה בטבעה. السنة الأولى من عمر جبريل مرت بسرعة. أنا براكب كيف كل لحظة من عمره عم بكبر. أنا بنظر لجبريل من خلال الكاميرا الشديدة، بحاول من خلال عينيه أكتشف العالم. بفضل ضغوطاتنا إن سمح لنا بشكل مؤقت إن نعبر للجانب الآخر. يلا تعال. لما بلش جبريل يحكي أول كلماته
شو يا عبد؟ كانت لحظة سحرية. شو هاب؟ راشد ابعدوا ابعد. وين رحت انت؟ جلال جدار؟ جدار مطاط؟ تعال هالمطاطين ايه تكون لك مطاطين. ابعد ابعد شو جيش يابا شو سيهو ميل ميل اشرد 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 اشرد. نمشي على إيقاعنا الخاص بخطوات صغيرة في الوقت اللي البناء فيه عم يلتهم أراضينا. علينا أبو محمد غير شو أنت رايح تتجوز؟ ايوه وبدك الصراحه يعني اليوم المصيره هاي اللي بتصير في بلدنا احسن من الجيل هسه. يا الله توكلنا. Everybody welcome to Belayin older groups, Spanish group, French, Germany, everybody who's participated with us. ضال بالعين عم بصير رمز الرموز المقاومة الشعبية حول العالم. بنتجاوب مع كل اللي بصير من أحداث سياسية مثل الاجتياح الإسرائيلي للبنان سنة 2006. أديب الفيل دائما في الصف الأول من الاحتجاجات. على الأقل هاي المرة مش أنا. بات سربين ليش تيور كاميرا؟ Go home, you're fucking idiots! عو يلا العب يا ليبي انا وزوجتي صريا عندنا 4 اولاد كل ولد من اولادنا اجى في مرحله من مراحل حياتنا كل ولد عاش طفولة مختلفة عن الثاني محمد الكبير ولد سنة 1995 أيام الأمل اللي صاحب التراكية وصل الأولى في بداية ولادته كان كل شيء مفتوح كنا نروح على البحر كل صيف ياسين انولد بعد فترة انتظار 3 سنين سنة 2000 مع بداية الانتفاضة والتقية الدين نفس اليوم كان المستشفى مليان شهداء ومصابين عاش طفولته في الحصار الطويل اللي كان مفروض على الضفة الغربية في هذيك الأيام 2005 ولد ابن الرابع جبريل
من أيام ما كنت صغير لحد يوم ولادة الجبرية المستوطنات كانت تنجي أقرب وأقرب أراضي زراعية أكثر وأكثر بتصاوط عشان يسكن الصوت الموسيقي مستوطنات مدعين عليك الشديدة وضاعف عدد سكانها في 5 سنين الجدار معمول على أساس يحمي المستوطنين ويفصلهم عنها لكن مبني قريب من المستوطنة وقريب جدا من العمل قاموا بمصادرة أراضي أكثر من الكرة المحيطة ليش الأولاد يطلع اليوم عماد ما لنجيش في البلد ما بصير إشي في القرية على طول بحس إني لازم أصور ولا مرة كنت أحلم أني أعمل أفلام بس هلا بما أني عندي كاميرا الناس صارت تطلب مني أصور لهم المناسبات والأحداث المميزة اللي بتصير في القرية وبالتالي صرت مصور بالعين بس كاميرتي ما بتشتغلش مني الأشياء اللي بصورها بلزمها كاميرا قوية مش كاميرا ضعيفة هذا اللي على الأرض صاحب الفيل الأولاد بسموه الفيل هذا اسم دلع يعني إليفان دائما بشوف الفيل بلف في البلد والأولاد حواليه أنا بعتقد أن الأولاد بحبوه كثير لأنهم بشوفوا فيه أمل وسعادة كبيرة اللي من الصعب نلاقيهم عند الكبار كثير والله اليوم السبت فيها اليوم كيف ال... ها عصير وهي هاي العصير ذهب بس ما فيش اكل عندنا لبناني احلى الاغنيات لما بيجي الخريف بنروح نلقط زيتون في ارض ما اللي واقع ورا مسار السياج الفاصل على الفوز بوي شو كاب شو كاب لا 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 لا
أنا مرت بك. شايف أخوي رياض بنضرب من هاي الناس، عم بخذني وقت لحين ما أنتبه إنه هاي وحدات خاصة من الجيش الإسرائيلي متنكرين بزي الفلسطينيين وحاشرين حالهم بيننا عشان يعملوا فوضى. بنبلش ننظم مظاهرات مع الناشطين الإسرائيليين اللي بنضموا إليهم. السلام عليكم. شيء صديم שהם לא יכולים לתת לכם, כי זה דברים שחשובים לנו בשביל לתת בתור דרישות. המבא עוזרות זה זה בלעין, נכון? חלק ממטרפיהו זה היה על אדמות בלעין. כן. והחלק הזה מקריית ספר הוא על אדמות בלעין. ועכשיו התוכנית החדשה היא בו, עד מגיעת עד בו, את רואה את זה? אנחנו רוצים לדעת איך עברו האדמות שהם שמו יד בשם המנהל האזרחי על הקרקעות הזאת, איך יגיעו להתנחלות? אנחנו רוצים לדעת איך זה יגיע. وبعدين بنقرر انه كل اسبوع بعد صلاة الجمعة نحاول نصل اراضينا ونعمل احتجاج. اهلنا الصامدين في قرية بلعين لا يصيبكم